عزت مندہ بنوکا کا سلام علیکم نواز سیزنا والیوم نمبر 10 نما خدمت تون ایون گدان اسٹیڈیو نا کنڈام پیش مس ریکارڈنگ انجینئر استاد سلام ندیم دا کیسرنا سلیکشن عارف سرناڑی حیدر انمول شمس فدا امان صابر جمعہ ساگر سید احمد سمالانی علیم زیب خدرانی غفار عاطف ٹپس دے خاص کے دا اس نزیا خنا نہ خنتے ہی نرگسیا ٹپس دے خاص کے دا اس نزیا خنا نہ خنتے ہی نرگسیا خنا نہ خنتے ہی نرگسیا ٹپس دے خاص کے دا اس نزیا خنانا خنتے ہی نرگسیا ٹپس دے خاص کے دا اس نزیا خنانا خنتے ہی نرگسیا ٹپس دے خاص کے دا اس نزیا خاص کے دا اس نزیا ٹپس تے خاص کے دا اس نزیا خنا نہ خنتے ہی نرگسیا ٹپس تے خاص کے دا اس نزیا خنا نہ خنتے ہی نرگسیا ٹپس تے خاص کے دا اس نزیا ٹپس تے خاص کے دا اس نزیا شاکرہ
سیتی خاسک داوس نزیا خنانا خنتے ہی نرگی سیا خنانا خنتے ہی نرگی سیا ڈپ سیتی خاسک داوس نزیا خنانا خنتے خنانا خنتے ہی نرگی سیا ڈپ سیتی خاسک خندے ہی نرگی سیا ٹپس تے خاص کے داؤس نزیا خنانا خنتے ہی نرگسیا